بيٽي گهڻو مال کاڌو اٿئي. اڄ ته اهڙو ڌڪ لڳي ويو آ، سڄي زندگي جيڪو لوڙيو آ. ڇا آهي با ڇا آهي هي ڪير آ؟ پهريان تاڙو ملاء مان تاڙو ملاء. ڇا جو تاڙو ملايانء با هي ڪير آ ڇا جي لاء ٻوٿ ٻڌو اٿسين ٻانهون ٻڌيون اٿسين. وڏو ڌڪ هڻي آيو آهيان مان وڏو ڌڪ. مان چوان ٿو امير ٿي وياسين، گاڏيون اچي ويون، بنگلا اچي ويا، هي جهاز جا ٽڪيٽ، ٻاهرين ملڪ جو وزٽنگ، گهمڻ سڀ ڪجهه ٿي ويندو. ٽرمپ جو پٽ وٺي آيو آهيان ڇا؟ ڇا جي ڪري جيڪو آ گاڏين جا مالڪ ٿي وينداسين، هي ڪير آ وات ٻڌو پيو اٿس. هن ماڻهو کي جيڪو مان کنيو آ نه، ٽرمپ به اسان کي فون ڪري چوندو يو آر نائس مين. اهڙو ڌڪ هنيو آهيان مان اڄ. ڇا آهي هن ۾؟ اٿس ته ڪجهه به ڪونه. هي ته ڏس ويچارڙو الله. ڇڏيس غريب کي ڇڏيس. وڏو پئسي وارو ميچارڙو ناهي مان. مان ڪيئن کڻي آيومانس مون کي خبر آ. ڪهڙي حساب ڪتاب سان اغوا ڪري آيومانس. لوڏر رڪشي ۾ پويان هنيومانس. پويان هڻي ائين لتون ڏيئي ساهه بند ڪري کڻي آيومانس هيڏي. ڇا هوندو هن وٽ؟ هن وٽ ته ڪجهه ڪونهي ڪو هن جي ڪا پوزيشن ئي ناهي. ڇا جي لاء هن کي ڇوڙيس وڃي نڪري بابا ڇا جي لاء گهر ۾ کڻي آيو آ گل پرائي. ڪڏهن ته مان سٺو ڪم ڪندو آهيان ته مون کي ساٿ ڏي امان. ڪڏهن ته سٺي ڪم ۾ ساٿ ڏي. هن جي خبر اٿئي هن کي مان ڪٿان کڻي آيم؟ ڪاٿئون کڻي آيومانس؟ چونڪ تي چونڪ تي. هيئن ڏٺمانس سامهون ويٺو هجي، ريڙهو لڳل هجيس. پر ريڙهو سڄو ڀريو پيو هجيس ٽماٽرن سان، ڳاڙهن ٽماٽرن سان. ٽماٽن وارو آ؟ ها. پوء هن کي ڇو کنيو؟ کوليس ته وات ته کوليس، ڳالهائي ته. کوليندوسان ته رڙيون ڪندو، پوليس اچي ويندي. ٽماٽن جا ريڙها، ڇا ٿو سمجهين ٽماٽن جو واپاري. واپاري آ ٽماٽن جو؟ ها. پوء ته ابا هي ارب پتي هوندو. باقي ڇا جي لاء کنيومانس؟ ٽماٽرن جو واپاري، ٽماٽر جي ڪيتري قيمت آ؟ چوٽ چڙهيل آ، ڪير کائي نٿو. سون سان مقابلو آ ٽماٽي جو. تڏهن ته ڪيم آ ته ائين سمجهه جو سونارو کڻي آيو آهيان، سونارو، سون جو ڪارخانو. هو چئي ٿو نه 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 کوليس. ڇا جو؟ کوليس ته سهي، کوليس ته سهي. پاڻي ڏيو. ڇا ري پاڻي پاڻي پياريس پاڻي پياريس انسان جو ٻار آ پاڻي پياريس. پاڻي بعد ۾ پيارينداسين صبر ڪر پهريان مالڪن کي فون ڪري انهن کي چئي ٽريڪٽر سڄو ڀري اسان ڏي ٽماٽرن جي موڪليو. ڇا جي ڪري کڻو توهان ڇو ڇو ٿو ڪيو ته ٽماٽر گهرائي ڏي اسان کي پورو ٽرڪ ڀري اچي ڏي. ته مان به ريڙهي تي مزدور آ. مزدور آهين نه؟ ها. ڀلي مزدور هج ٽماٽر وارو مالڪ ته آهين نه؟ ريڙهو ڀريو پيو آهي اڄڪلهه پاء به ٽماٽر ڪنهن کي نٿو ملي تون وري سڄو ريڙهو ڀريو پيو آهين. او نڀاڳا هو ٿو چئي ته مان مزدور آن مزدور. سيٺ ٻيو آ. سيٺ ٻيو آ هي ويچارو مزدوري ڪندو آ عقل جا انڌا. هل سيٺ کي فون ڪر ته ٽماٽر ٽماٽر کڻي اچ. اڙي لعنتي نه ٽماٽن جي ضرورت ئي ناهي ٽماٽا سستا. لعنتي ٿو چاڙهي تون. ڇو ٿو پرائي ڇوڪري کي ماري ڇو ٿو ماري هو ويچارو ڏس گڏهه جهڙو لڳو پيو هن جي حالت ڏس ويچاري کي سڌو ڪر. رڙيون نه ڪر پوليس اچي ويندي رڙيون نه ڪر امان بند ڪريس وات بند ڪريس. او نڀاڳا ڇڏيس هٿ ڪڍيس ته مري نه پئي امان هٿ ڪڍيس ته مري نه پوي هي ته ڏس. امان ظلم نه ڪر ٽماٽر. ڪيڏو ته ميرو آ ويچارو مزدور تون هن کي کڻي آيو آن کوليس ته. ماسي. جي ابا. توهان ڪهڙي دور ۾ هلو ٿا ڪهڙو وقت آ بيستان پنجين سئين ۾ پيٽي ملي ٿي 11 ڪلو ٽماٽر جي باقي پڙي جي اڙي ٽيون ڏينهن ته مهانگي ٿي وئي ٽيون ڏينهن کي نه اڄ جي ڳالهه ڪيان ٿو رات مندي ۾ سنڌ جو ٽماٽو وري لٿو آ توکي خبر آ سنڌ جي شيء جو ويليو نه هوندو آ. ڏٺئي اهو ته ٿي ٿو وڃي نه اچانڪ جيڪڏهن اسان جا ٽماٽا ختم ٿي ٿا وڃن ته ٻاهرين جا ريٽ وڌي ٿا وڃن. توکي اچي ڳالهه ڪندي آهيان ته پنهنجا لهندا آهن ٽماٽا ٽڪي ڌڙي. سائين ٿو ڳالهه ڪري. رات ته مان ريڙهو پڇا ڪريم ريڙهي واري کان ته چئي پيو ته 300 روپيا پاهي. پوء وري پوء اسر جو اعلان ڪندا آهن نه واپاري اسر جو اعلان ڪندا آهن بس ڇڏيس ته وڃي صبح تان مان گهرائيندس ٻه ڪلا. امان مون کي ڏي 180 روپيو ڏي ڪلو ڏيان ٽماٽا بس. 180 روپئي ۾؟ نه ڪل 80. 80 ڏيان؟ ها مان تو 80 روپيا ڪلو مان 60 ڏي تون وڙهندو 60 ڏي ٻڌئي مان چوان ٿو ڪو مان نڪر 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 سڄي مهانگا اسان هيڏو محنت ڪري وڃائي تون ڪي چڱو ڪم ڪڏي ڪيو آ ڪڏي ڪيو ٿي چڱو ڪم ويچارو مزدور کڻي آيو آ تون ڪي سيٺ کي هٿ ڪري چيان ته ڌوڻيو سان ته ٽماٽن جا پئسا به نڪرندا آهن نوٽ تو مون کي ٻڌايو ته ٽماٽر لهي ويا آهن. خبر ته ڪونه پوندي آ اسان جي سنڌ ۾ خبر نه پوندي آ ڪهڙي شيء لهي وئي ڪهڙي شيء چڙهي وئي آ خبر ئي ڪونه پوندي آ. مان ملڪ جي بادشاهزادي آن مان کي خبر پوندي مان ٿي ريٽ چاڙهيان رکان جا تنهنجو پيء ٿو رکي اسان کي ڪهڙي خبر مان ڪا منڊيء جي مئنيجر آن مون کي ڪهڙي خبر پوء ڇو ائين نه گلزار کان باهه لڳيس اهو ڪندو ٿي اهي ڪم. اسان جي محنت ڪڏهن زندگي ۾ اسان ڪامياب نه وينداسين ڪڏهن به جيڪو به ڌڪ هڻون ٿا اتي ڪا نه ڪا برائي ٿي ٿي وڃي. تون آهين ئي برائي تون ڄائين هين ويچاري دائي ڦٿڪي ڦٿڪي مري وئي ڪلي وانگر مان چيم نڀاڳو آ هي آهي ئي نڀاڳو. پوء ڇو پيدا ڪيو هئي منٿون ڪيو مئي مونکي پيدا ڪر. مان کي ڪهڙي خبر مان کي ڪهڙي خبر چوندا آهن نه چنڊري ٻار جا پير پينگهي ۾ ئي پڌرا سمهاريندي مانء سڌو ٿي ويندين اونڌو. سڃي گهر ۾ پيدا ڪيو نه چوري ٿي لڳي ڪا چڱي نه ڪو ڦر ڪو چڱو ٿو ٿئي ٿو نه ڪو اغوا ۾ ٻه رپيا ملن پيا ٿا ٽماٽر وارو کڻي آيس ته چيو رات ٽماٽر لهي آ. هاڻي ڪر نه فون ٻون واسطا آهن نه واٽس اپ ڪنهن کي چئو منسٽر کي منهنجو پيء ٿي ڏي وڃ چئو وڃي ڪنهن کي ته منهنجو پيء ٿي ڏي مان غريب گهر ۾ ڄايو آهيان وڃ ڪنهن کي چئو وڃي. منسٽر ههڙي ڏائڻ سان شادي ڪندا هنن وٽ حور پريون هن تو جهڙن سان شادي ڪندا لاچار ٿن. وڃان ٿو مزدوري هل هاڻي هل هاڻي به مان کي جيڪو آهي نه کوڙ منهنجا پرستار ويٺو آهي مان صدقو وڃانس ناصر شاهه صدقو وڃانس منهنجو سهڻو ڏاڙهي ته ڪهڙي سهڻي اٿس چمانس ڏاڙهي جيڪر صدقو وڃانس هيرو ٿي هيرو منهنجي سر لڳي سهڻي سڄڻ سان.